الحسین و اصحاب الحسین الذین بذلوا مہاجہم دون الحسین علیہ السلام۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ لعن اللہ عدو آل محمد من الجن والانس من الاولین والآخرین وابرأ الی اللہ منہم۔ وصلی اللہ علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ برائے عظمت سیدہ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ پاک سیدہ دے جمیع دشمنان تے لعنت۔ محمد و آل محمد دے جمیع دشمنان تے لعنت۔ آغاز مجلس، سالانہ مجلس عزا، 2 جمادی الثانی، بسلسلہ شہادت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، مرکزی امام بارگاہ سجادیہ دے اندر، زیر انتظام و اہتمام ہاشمی عزاداری کونسل، ہاشمی برادران، مخدوم زادہ مظہر عباس ہاشمی، مخدوم زادہ اظہر عباس ہاشمی، مولا انہاں دے مال رزق دی برکت عطا فرماوے۔ زیب منبر ہوسن آغاز مجلس سلیم نصرت صاحب، میری اپیل ہے کہ دامن وقت وچ گنجائش بالکل تھوڑی ہے، کوئی بندہ زیادہ نہ تھیسی، صرف حاضری تبرکاً۔ انہاں توں بعد سید وارث شاہ صاحب، انہاں توں بعد مجاہد عباس، سید وارث شاہ صاحب، شاہد عباس راجن پور، خضر عباس میثم، اختر عباس مکول کلاں، حبیب رضا مکول کلاں۔ ٹھیک 11 وڄے شہنشاہ قصائد ذاکر آل محمد عمران حیدر کاظمی بورے والا زیب منبر ہوسن، اور انہاں دے فوراً بعد ذاکر آل محمد حسن رضا ہاشم، انہاں دے فوراً بعد خان تقی عباس خان قیامت۔ ہݨ جناب دے سامݨے زوار سلیم نصرت۔ التماس دعا برائے حاجت خدا۔ سب توں پہلے دعا کرنا مولا کائنات تمام مومنین مومنات دے مقدس کم سنواوے۔ پانے مجالس، ہاشمی برادران، مظہر عباس، اظہر عباس، جس دوست پیار دی فرماوے۔ مولا انہاں دے مرحومین دے درجات اٹھاوے۔ سارے بزرگان، ذاکر زوار، حاجی غلام شبیر ناصر، مولا انہاں دے درجات اٹھاوے۔ مریضان مومن کوں مولا صحت عطا فرماوے۔ مومن مخصوص زوار حسین گوہر شہر اہل بیت بیمار ہن، سارے مومن دعا کرسن مولا صحت عطا فرماوے۔ امام زمانہ دا جلد ظہور ہووے۔ ایں کرونا وائرس توں پوری دنیا کوں مولا محفوظ فرمائے۔ ہر مومن مومن کوں حفاظت فرماوے۔ صلوات پڑھو شاہدان ذات تے۔ اللہم صل علی محمد۔ ہک دی ہک رباعی مصائب دی۔ کافی مولا مداح خان تشریف فرما ہن، ذکر کریسن۔ جین سین دی اڄ مخصوصی منت پاوے۔ تہاݙے تے میݙے اٹھویں امام سرکار امام رضا علیہ السلام دا فرمان ہے، جݙاں وی کوئی ذکر پاک تھیوے، مجلس شروع تھیوے، یا میݙے ݙاݙی بتول دے ذکر نال شروع کیتے مصائب نال، یا علی اکبر دے مصائب نال شروع کیتے کرو۔ شیعہ مولا دے ادنیٰ مداح خان نصیحت نال اپیل کرینداں، جیڑھے مومن ایران، عراق، شام وچ ضرور ونڄو۔ اگر سیدیں دی غربت ݙیکھݨی، ہک واری سعودی عرب ونڄو۔ مدینے پاک ویسو، جنت البقیع وچ ݙیکھسو، وت ساکوں پتہ لڳسی سیدیں دی غربت کتنا ہے۔ قریش صاحب، بھائی صاحب، پچھلے توں پچھلے سال حج عمرہ دی سعادت نصیب تھئی ہے۔ میں جنت البقیع وچ جیڑھی سیدیں دی غربت ݙٹھی ہے، شام دے وچ ظالمیں ظلم کیتے ہن۔ شام دے وچ اڄ علی دی دھی وسدی پئی ہے۔ کوئی ہوائی جہاز تے ونڄے، بائی روڈ ونڄے، کہیں توں اے نئیں پچھݨا پوندا علی دی دھی دی قبر کتھاں ہے۔ میں کوئی پاک ذکر دی قسم، سعودی عرب، مدینے پاک ونڄ کھڑو، مسلمان توں پچھݨا پوندے نبی دی دھی دی قبر کتھاں ہے۔ 1 گھنٹہ صبح دی نماز بعد کھلدے، 1 گھنٹہ عصر دی نماز دے بعد پورا قبرستان پھرو، کوئی رکاوٹ کائنی۔ اے پنج قبر ہن، جناب زہرا دی قبر ہے، مولا حسن دی، امام سجاد، محمد باقر، جعفر صادق دی قبر ہے، اتھے پولیس کھڑی ہے، فوج کھڑی ہے، کوئی دعا دے ہتھ کھڑے کیتے ہنٹر مار ݙیندن۔ ݙوجھی سیدیں دی غربت اے ݙٹھی ہم، پورے سعودی عرب جنگلیں وچ، پہاڑیں وچ لائٹیں ہن، روڈیں تے فانوس جڳدن، مرکری بلب جڳدن، جنت البقیع وچ ہک زیرو the bulb وی کائنی۔ میں جیڑھی سیدیں دی غربت ݙٹھی ہے، اوہا رباعی پڑھ کے منبر پیارے بھائیاں کوں ݙینداں۔ اتھاں تاں غربت کوں سݨ کے روندو، مدینے ویسو تاں پتہ لڳسی۔ سیدزادہ تشریف فرما ہے، احمد صاحب خان ذاکر دعا کریندے پئے ہن۔ اتھاں تاں غربت کوں سݨ کے روندو، مدینے ویسو تاں پتہ لڳسی۔ جنت بقیع تے جو دید پوسی، ونڄ دیواریں کوں متھا لڳسی۔ دل مومن جنت البقیع ونڄ کھڑے، دل آہدے ٹکر مار مار کے مر ونڄے۔ اتھاں تاں غربت کوں سݨ کے روندو، مدینے ویسو تاں پتہ لڳسی۔ جنت بقیع تے جو دید پوسی، ونڄ دیواریں کوں متھا لڳسی۔ جنت بقیع ہے نہ کوئی ضریح ہے، جنت بقیع ہے نہ کوئی ضریح ہے، نہ کوئی مزاریں دا رنگ نظردے۔ ݙو چار پتھر تے او وی کالے، جیڑھے فقط ہن نشان جوڳے۔ نبی دی دھی دی قبر اداس ہے، نبی دی دھی دی قبر اداس ہے، حسن امیرا غریب ݙسدے۔ اساں تاں سوچا ہا روضے ہوسن، اتھاں تاں منظر عجیب ݙسدے۔ کیڑھا منظر؟ نبی دی دھی دی قبر ہے دھپ تے۔ نبی دی دھی دی قبر ہے دھپ تے۔ نبی دا روضہ قریب ݙسدے۔ نبی دے روضے کوں رنگ لڳے ہن، دھی دا اجڑا نصیب ݙسدے۔ بس آخری لفظ تے دعا۔ ہن جتنا قبراں، مومناں دے ہک واری وت۔ نبی دی دھی دی قبر ہے دھپ تے۔ نبی دا روضہ قریب ݙسدے، ہن جتنا قبراں تمام دھپ تے۔ نہ کوئی سایہ نہ کوئی ردا ہے، 14 صدیاں دے بعد امت دے ظلمیں تھیندی پئی انتہا ہے۔ مجاہد عباس۔